ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. كۆرۈۋاتقىنىڭلار ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنىڭ نەزەر پروگراممىسى. مەن ئالىم. بىز بۈگۈن ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئونىڭ 23-ئىيۇل كۈنى رىچارد نىكسون كۇتۇپخانىسىدا خىتايغا ئائىت مۇھىم نۇتۇق سۆزلىگەنلىكى توغرىسىدا سۆھبەت ئېلىپ بارىمىز. بىز بۇ مۇناسىۋەت بىلەن ئامېرىكىدىكى خەلقئارالىق دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ كومىسسارى نۇرى تۈركەل ئەپەندى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى ئەركىن ئەكرەم ئەپەندىنى ئالاھىدە تەكلىپ قىلدۇق. سۆھبىتىمىزگە خوش كەلدىڭلار. خوش بولدۇق. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئونىڭ 23-ئىيۇل كۈنى كوممۇنىست خىتاي ۋە ئەركىن دۇنيانىڭ كېلەچىكى دېگەن نۇتۇقىدا ئامېرىكىنىڭ خىتايغا قارشى يېڭى بىر سىياسىتىنى ئېلان قىلغان بولدى. نۇرغۇن مۇتەخەسسىسلەر پومپېئونىڭ بۇ نۇتۇقىنى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ خىتايغا قاراتقان سىياسىتىنىڭ تۈپتىن ئۆزگىرىشى دەپ جاكارلىدى. ئۇنداق بولسا، مەن بىرىنچى سوئالىمنى باشلاپ كېتەي. نۇرى ئەپەندى، سىز ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو نۇتۇق سۆزلىگەن شۇ نەق مەيداندا مېھمان بولۇش سۈپىتى بىلەن تەكلىپ قىلىنىپ باردىڭىز. سىز بۇ نۇتۇقنى ئاڭلىغاندىن كېيىن سىزگە ئالدى بىلەن قانداق بىر تەسىر بولدى؟ مەن گەرچە بىر ئۇيغۇر بولساممۇ ۋە يېقىندا ئامېرىكا ھۆكۈمىتىگە تەيىنلەنگەن بىر خىزمەتچى، ھۆكۈمەت خىزمەتچىسى ھېسابلانساممۇ، مەن شەخسەن ئاشۇنداق بىر تارىخىي مۇھىتتا، ئاشۇنداق تارىخىي بىر نۇتۇقنى ئۆز قۇلىقىم بىلەن ئاڭلاشقا مۇيەسسەر بولغىنىمدىن ناھايىتى مىننەتدار بولدۇم. ئەمدى بۇ ئەھمىيىتى، سىياسىي ۋە تارىخىي ئەھمىيىتىگە كەلسەك، بۇ نۇتۇقنىڭكى سۆزلىنىشى تاسادىپىي بولۇپ قالغان ئىش ئەمەس دەپ كۆرىمەن. چۈنكى 48 يىلدىن بېرى، نىكسون خىتايغا دىپلوماتىك مۇناسىۋەتنى ئورناتقان 48 يىل مابەينىدە، بۇ ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتىدە كىم مەنپەئەتىنى ئېلىۋاتىدۇ، قانداق پايدىسى نەدىن نەگە كېتىۋاتىدۇ دېگەن سوئال بۈگۈنگە قەدەر سورالمىغان. ئەمدى ھازىرقى بۇ ئامېرىكا ھۆكۈمىتىگە بۇ خىتاي تەھدىتى دەپ تونۇشتۇرۇلۇۋاتقان بۇ مەسىلىنىڭكى نېگىزى زادى كىم ئۇ؟ بۇ خىتاي ھۆكۈمىتىمۇ، خىتاي خەلقىمۇ ياكى كوممۇنىست پارتىيىسىمۇ دېگەن سوئال سورالمىغان. پومپېيونىڭ بۇ سپىچىدا كوممۇنىست پارتىيىنىڭ ئىنسانىيەتكە بىر زۇلۇم ئەكېلىۋاتقان بىر ئامىل بولغاندىن باشقا، بۇ كۈلپەتلىك بىر ئامىللىقىنى ناھايىتى ئاددىي سۆزلەر بىلەن، مەسىلەن، خىتاي كوممۇنىست پارتىيىسى يالغان سۆزلەشكە ئادەتلەنگەن، خەلقىنى ئالداپ كېلىۋاتىدۇ دېگەنگە ئوخشاش سۆزلەر. ئۇنىڭدىن كېيىن بۇ ئۇيغۇر مەسىلىسىگە كەلگەندىمۇ بىر نەچچە يەردە ئۇيغۇرلارنىڭكى ئوچۇق ۋە سۆزلەرگە قوشۇپ ئىپادىلەنگەن ئەھۋاللىرى بولدى. مەسىلەن، كونسېنترېيشن كەمپ دېگەن سۆزنى سېكرېتارى پومپېيو تۇنجى قېتىم مۇشۇ نۇتقىدا ئىپادىلىدى. ئەمدى بۇنىڭ تارىخىي، ئۇنىڭدىن كېيىن نېگىزلىك، ئىستراتېگىيەلىك، سىياسىي، ئىجتىمائىي جەھەتلەردىن يىغىپ ئېيتقان چاغدا، مەن بۇ بىر تارىخىي يۆنىلىشنىڭكى شاھىتى بولغانلىقىنى ھېس قىلدىم. يول خەرىتىسى سىزىلىۋاتقانلىقىنى كۆردۈم. چۈنكى بۇ پومپېيونىڭلا ئاغزىدىن چىقىۋاتقان سۆز ئەمەس. ئۆزى ئېيتىپ ئۆتكەندەك، FBIنىڭ دىرېكتورى، ئەدلىيە مىنىستىرى، ئۇنىڭدىن كېيىن دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى تۆتىنىڭ ئاغزىدىن ئوخشىمىغان مەۋقەدە، ئوخشىمىغان تەھدىتكە نىسبەتەن ئىنكاس قايتۇرغانلىقىنى كۆردۇق. ئەمدى بۇ ھۆكۈمەت ئالماشسۇن، ئالماشمىسۇن، بۇ نۇتۇقنىڭكى خىتاي-ئامېرىكا مۇناسىۋىتىگە بىر چېرتوژنىڭ سىزىلىۋاتقانلىقىدىن بېشارەتلەر كۆرۈلدى ۋە شۇنداق بولۇۋاتقانلىقىنى كۆرۈپ يېتىۋاتىمىز. ئەركىن ئەكرەم ئەپەندى، سىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى ھەم بىر سىياسىي تەتقىقاتچى بولۇش مۇناسىۋىتىڭىز بىلەن، سىز مايك پومپېيونىڭ بۇ نۇتۇقىنى ئاڭلىغاندىن كېيىن سىزگە قانداق تەسىر بەردى؟ بىرىنچىدىن، تاللىغان يەرگە قارىساق، مىسالغا، نىكسون سېنتېردا بۇ كۇتۇپخانىسىدا بۇ نۇتۇقنى سۆزلەش بىزنى 1972گىچە ئاپىرىدۇ. ئۇ ۋاقتىدا شۇ خىتاي بىلەن دىپلوماسىي مۇناسىۋەت قۇرۇش ۋە شۇنداقلا سوۋېتلار ئىتتىپاقىنى مۇھاسىرىگە ئېلىش دېگەندەك بىر سىياسەتنى باشلاپ ماڭغان ۋە خىتاينىمۇ خەلقئارا سەھنىگە ۋە خەلقئارا سىستېمىگە ئەكىرگەن ۋاقتى. بۇدا بۇ ئوخشاش پىرېزىدېنت نىكسوننىڭكى ئىسمىنى ئاتاپ تۇرۇپ قىلغان بولسا، خۇددى ئاشۇ 79دا دىپلوماسىي مۇناسىۋەت قۇرۇلدى. 72دىكى ئەھۋالغا قايتقاندەك كۆرۈنۈۋاتىدۇ. يەنى خىتاي بۇرۇن قانداق ئامېرىكىغا يات بولغان بولسا، بۇنىڭدىن كېيىنمۇ يات كۆرۈنىدۇ دېگەن بىر ئۇچۇرنىمۇ بېرىۋاتىدۇ. بۇنىڭدىن باشقا، مۇشۇ خىتاينىڭكى، ئەبەي نۇرى ئەپەندىم دېگەندەك، كوممۇنىست پارتىيىنى ئاساس تىلغا ئېلىپ تۇرغان ۋاقتىدا قىلغاندا باشقا بىر مانا چىقىدۇ بۇ يەردە. يەنى كوممۇنىست پارتىيىسىنىڭكى باشقۇرۇشى قانۇنلۇقمۇ ئەمەسمۇ دېگەن بىر مەسىلە بار بۇ يەردە. يەنى ھازىرقى كوممۇنىست پارتىيىنىڭ مەشرۇئىيىتى دەيمىز. بۇ توغرىسىدا نۇرغۇن خىتاينىڭ ئەقلىگە سالىدىغان بىر مەسىلە بۇ. يەنى ھازىرقى خىتاي كوممۇنىست پارتىيىسى خىتاينى توغرا باشقۇرمايۋاتىدۇ دېگەن گەپ چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاينىڭكى مەيلى بۇ سىياسىي جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن، تىجارەت جەھەتتىن، خەۋپسىزلىك جەھەتتىن، ھەممە جەھەتتىن ئامېرىكىنىڭكى مەنپەئەتىگە زىيان بېرىشكە باشلىدى. بۇنداق بىر پەيتتە ئامېرىكا خىتايغا قارشى چىقىۋاتقان ۋاقتىدا، ئۇنىڭ شېرىك دۆلەتلەر ۋە دوست دۆلەتلەر بىلەن بىرلىكتە خىتايغا قارشى بىر مۇھاسىرە ئېلىشنىمۇ تەكىتلەۋاتىدۇ. بۇ بولسا ئۆز ۋاقتىدىكى سوۋېتلار ئىتتىپاقىنى مۇھاسىرىگە ئالغاندەك بىر ئەھۋال پەيدا بولۇۋاتىدۇ. يەنە يىغىپ كەلگەن چاغدا ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدا مەيلى دۆلەتنىڭ قۇرۇلمىسى بولسۇن، مەيلى باشقۇرۇش تارزى بولسۇن، شەكلى بولسۇن، ھەر جەھەتتە بىر قۇرۇلمىلىق بىر نېمە بار، بۇ يەردە ئۇرۇش جېدەل بار. يەنى شۇ مانا چىقىدۇ. ئىككى خىل تۈزۈمدىكى دۆلەت بۇنىڭدىن كېيىن ھەمكارلىق قىلىش، بۇنىڭدىن كېيىن ھەر ساھەلەردە ھەمكارلىق قىلىشنىڭكى قىيىن بولىدىغانلىقىنى دەۋاتىدۇ. بۇنى كۆرەلەيمىز. يەنە بىر ئايدىن ئەۋۋەل ئامېرىكا ھۆكۈمىتىمۇ يەنە بىر ھۆججەتنى چىقارغان، يەنى خىتايغا قارشى ئىستراتېگىيە ھۆججىتىمىز دەپ. 16 بەتلىك بىر ھۆججەت بارتى. ئۇمۇ ماۋۇ پومپېئونىڭكى نۇتۇقى بىلەن بىرلىكتە ئالغان ۋاقتىدا، ئامېرىكا بۇنىڭدىن كېيىن خىتاينى ئەمدى ئۆزىنىڭكى ھەقىقىي بىر ئىستراتېگىيە رەقىب دەپ كۆرۈشكە باشلىدى دېسەك بولىدۇ. ئەمدى بەزى ئادەملەر بۇنى يېڭى تىپتىكى بىر سوغۇق جەڭ دەپ ئىپادە قىلىۋاتىدۇ. ئەمما بۇنى قانداق ئېنىقلاپ، بۇنىڭغا قانداق شەرھلەيمىز، قانداق تەبىر بېرىمىز، ئۇ كېيىنكى ئىش. ئەمما ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت بۇنىڭدىن كېيىن يىرىكلىشىدىغاننىڭكى بىر بېشارىتىنى كۆرسىتىۋاتىدۇ. گەرچە بۇ سايلام بار ئامېرىكىدا 11-ئايدا، بەلكى سايلامدىن كېيىن ئۆزگىرىدۇ دەيدۇ. ئۇ ئۆزگىرىشمۇ بىراز قىيىندەك تۇرىدۇ. يەنە بۇ 2022دە كوممۇنىست پارتىيىسىنىڭ، خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ 20-قۇرۇلتايى ئېچىلىدۇ. ئۇ ئېچىلغان جەرياندا شى جىنپىڭنىڭكى ئورنى قانداق بولىدۇ دېگەندەك بىر مەسىلىمۇ بار. يەنى خىتاي ئامېرىكىغا قارشى سىياسەتنى يۇمشىتامدۇ بۇ بېسىم بىلەن دېگەندەك تالاش تارتىشلار بار. ئەمما بىز، مېنىڭكى چۈشەنچەم ئەمدى بۇنىڭدىن كېيىن ئامېرىكا ئەمدى خىتاينى ئىستراتېگىيە رەقىب دەپ نىشانغا ئېلىنغانلىقىنى بۇ يەردە ئوچۇق ئىپادە قىلغىلى بولىدۇ. بۇ يەردە يەنە بىر قوشۇمچە مەسىلە بار-دە، ئەمدى بۇ يەردە بايا ئېسىمگە كەلمەي قاپتۇ. بۇ يەردىكى ھېلىقى ئۆزگىرىش دەۋاتىمىز. ئۆزگىرىشنىڭكى بۇ سۆز ئىبارىدىمۇ ئۆزگىرىش بار. مەسىلەن، نىكسون 48 يىلنىڭ ئالدىدا خىتايغا ئاچقان ۋاقتىدا، دىپلوماتىك مۇناسىۋەت ئەسلىگە كەلتۈرگەن، يېڭى باشلىغان ۋاقتىدا ئېنگېيجمېنت دېگەن نېمە بىلەن، مەۋقە بىلەن، سۆز ئىبارە بىلەن بۇ مۇناسىۋەتنى شەكىللەندۈرگەن، يەنى مۇناسىۋەتنى باغلاش دېگەن. ئەمدى ھازىر بۇ يەردە بۇ ئېنگېيجمېنتنىڭ 48 يىلنىڭ ياغى ئامېرىكىغا ھېچقانداق بىر ھېلىقى بىر تەنجىبل دەيمىز، قولدا تۇتقۇدەك بىر مەنپەئەت ئەكەلمەي، كوممۇنىست ئىدېئولوگىيەسىنىڭكى قۇربانى، خىتاينىڭ زېمىنىدىكى خەلق قۇربان بولغاندىن باشقا، بۇ كېڭىيىپ كېلىپ، ھەتتا ئامېرىكىنىڭ تىجارىي دۇنياسىغا، ئىقتىسادىي مەنپەئەتىگە، دۆلەت بىخەتەرلىكىگە، ئىدېئولوگىيەلىك قۇرۇلمىسىغا، ئىجتىمائىي ساغلاملىقىغا تەھدىت كۆرسىتىۋاتقانلىقىنى ئىپادىلىدى. ئەمدى بۇ يەردىكى مەسىلە قانداقتۇر بۇ كوممۇنىست ئىدىيەسىنىڭكى خىتايدىكى زېمىنىدىكى، مەسىلەن، ئۇيغۇرلارنىڭكى ھازىر قىرغىنچىلىق مەسىلىسىگە دۇچ كېلىشىمۇ كوممۇنىزمنىڭ قۇربانى. بۇنى قانداق قارايمىز؟ ترانسفورمېيشن دەيدۇ. كوممۇنىزمدا مەجبۇرىي ئىنساننىڭ ئىدىيەسىنى كونترول قىلىش، كونترول قىلىشقا ئۇنىمىغانلارنى مەجبۇرىي ئۆزگەرتىش. بۇ يەردىكى ھېلىقى خىتاي جۇاڭخۇا دېگەن گەپ ئەسلىدە يىغىپ كەلسە، مۇشۇ ھازىرقى ئىرقىي قىرغىنچىلىقنىڭكى ئۇلىنى سالغان بىر ئىدىيە. ھەم بۇنى پومپېئونىڭ سپىچىدىمۇ بۇ نەرسىنى كۆرگىلى بولىدۇ. شۇڭا ئىجتىمائىي، دۆلەت بىخەتەرلىك، دىپلوماتىيە ۋە خىتاينىڭ ئىچكى ئىشىدىكى ۋە ھەتتا خىتايدىكى خەلقنى بۇ كوممۇنىزم ئىدېئولوگىيەسى سىلەرنىڭ دۆلەت تۈزۈمىڭلارنىڭ ئاساسى بولۇشىنى داۋام قىلىدىكەن، سىلەر بۇ دۇنيادا ئەركىن بولالمايسىلەر ۋە دۇنيادا تېگىشلىك ھۆرمەتكە سازاۋەر بولالمايسىلەر دېگەن مەۋقەنىمۇ شۇ نۇقتىئىنەزەردىنمۇ ئىلگىرى سۈردى دەپ كۆردۈم. بۇنى نۇرى ئەپەندى ھەم ئەركىن ئەپەندى بۇ پومپېئونىڭ نۇتۇقىدىن كېيىنلا ئامېرىكىدىكى مەشھۇر سىياسىي ئانالىزچى گوردون چاڭ ئەپەندى ئامېرىكا ھۆكۈمىتى خىتاينىڭكى يەنە رېژىم چېنج، يەنى رېژىمىنىڭ ئۆزگىرىشىنى ئوتتۇرىغا قويدى دەپ باھا بەردى. سىلەرنىڭچە بۇ توغرىمۇ؟ ئەسلىدە بۇ ئامېرىكىنىڭكى خىتايغا قارىتا ئېلىپ بېرىۋاتقان ھازىرقى سىياسىتى بىلەن بىرلىكتە خىتاي قانداق بۇنىڭغا جاۋاب بېرىدۇ، قانداق ئىنكاس بولىدۇ دېگەن. بۇ يەردە بىر ئۈچ خىل بولۇشى مۇمكىن. بىرىنچىسى، ھازىرقى قىلىۋاتقاندەك ئامېرىكىغا قارشى چىقىپ، تېخىمۇ كۈچلۈك بىر قارشى چىقىشنىڭكى يولىدا. خىتاينىڭكى بۇ خۇانچياۋ شىباۋنىڭكى باش تەھرىرىمۇ بىر گەپنى دەۋاتىدۇ. ئامېرىكىغا قارشى چىڭ چىقساق، ئامېرىكا تېخىمۇ چىڭ چىقىدۇ. ئامېرىكىغا يۇمشاق داۋرانساق، ئۇ تېخىمۇ بوزەك قىلىدۇ. ئەمدى يولىمىز قالمىدى دەيدۇ. دېمەككى، خىتاينىڭكى ئۈچىنچى بىر يول تېپىشنىڭكى قىيىنچىلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. يەنى خىتاينىڭ ئەقلىدە بىر يول تاپالماسلىق بىر ئەھۋال كۆرۈنۈۋاتىدۇ. ئىككىنچى بىر خىلى بولسا، چەت ئەلدىن، ئامېرىكىدىن كەلگەن بۇ بېسىمدىن تۈپەيلى، خىتاي پارتىيىنىڭ ئىچىدىمۇ بەلكى بۇ بېسىمدىن تۈپەيلى بىر-بىرسىگە گۇناھنى ئاتىدىغان ۋە بىر-بىرسىنىڭكى گۇناھلىرىنى پاش قىلىدىغان بىر ئەھۋال چىقىشى مۇمكىن. ئەمما خىتاينىڭ دۈشمىنى يىغىپ كەلگەن چاغدا يەنە خىتاي ئەمدى. شۇنىڭغا بۇ بېسىمدىن تۈپەيلى خىتاي بىر-بىرسىنى تەنقىد قىلىپ، بىر-بىرسىنى ئەيىبلەپ قىلغان تەقدىردە شى جىنپىڭنىڭكى ئورنىمۇ بەلكى قىينالىدىغان بىر ئەھۋال بولىدۇ. بۇ ئىككىنچى بىر خىل ئەھۋال. ئۈچىنچى بىر خىل ئەھۋال، ئەمدى مۇشۇ ئۆز ۋاقتىدا ژاپونىيە، ئامېرىكا ئارىسىندىمۇ مۇشۇنداق بىر تىجارىي ئۇرۇش، جېدەللەر بولۇپ كەتكەن. نېمە، ژاپونىيە بۇنىڭغا تەسلىم بولدى. ئۈچىنچى بىر خىل، بەلكى مۇشۇ ژاپونىيەدە بولغاندەك خىتايمۇ ئامېرىكىغا تەسلىم بولۇشى مۇمكىن. چۈنكى ئامېرىكا بۈگۈنگىچە نەچچە دۆلەتلەرنى تەسلىم ئالغان. شۇنىڭغا بۇ ئۈچ خىل ئېھتىمالى بولۇشى مۇمكىن، ئەمما خىتاينىڭ قاچان ئۆزگىرىدۇ، بۇ بىراز بۇ يېقىنقى بىر نەچچە يىلنىڭ ئىچىدە بۇنى كۆرمەك بىراز تەس. بەلكى بۇ 2022-يىلىدا خىتاينىڭكى پارتىيە قۇرۇلتايىدا بەلكى بىر سىياسەت، يېڭى بىر سىياسەت چىقىشى مۇمكىن. ئەمما خىتاي مەيلى ئامېرىكا بىلەن تاقابىل تۇرسۇن، مەيلى ئىچ جەھەتتىن بىر زىددىيەتلەرنى پەيدا قىلسۇن، بۇ ھەر ئىككى يول خىتاي ئۈچۈن پايدىلىق بىر يول ئەمەس. خىتاي ئۈچۈن پايدىلىق يول ئۆزىنى ئۆزگەرتىش، ھازىرقى ئامېرىكىغا قارشى سىياسىتىنى بىراز يۇمشىتىش ۋە ئامېرىكا بىلەن ماسلىشىش ۋە ئامېرىكىنىڭ تەلەپ قىلىۋاتقان مۇشۇ خەلقئارا تۈزۈمگە، سىستېمىگە خىتاي داھىل بولسۇن ۋە مۇشۇ قائىدىلارغا بويسۇنسۇن. بەلكى خىتاي مۇشۇ يولدا مېڭىشنىڭ ئېھتىمالى بار، ئەمما بۇندا جىق بىر زىيان تارتتى خىتايمۇ بۇ بېسىمدىن تۈپەيلى. بۇ زىياننىڭ كىم تۆلەيدۇ مەسىلىسى بار. بەلكى بۇ بېرىپ يەنە خىتاينىڭكى مۇشۇ كوممۇنىست پارتىيىنىڭ ئىچىدە بىر جېدەل يارىتىدىغان بىر ئەھۋال بولۇشى مۇمكىن دەپمۇ ئويلايمەن. نۇرى ئەپەندى، بۇ پومپېيو ئەپەندى بولسۇن ۋە يېقىنقى كۈنلەردە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى بولسۇن، ھەر نۇتۇقىدا خىتاي كومپارتىيەسى دەپ تۇرۇپ سۆزلەۋاتىدۇ. ھەم خىتاينىڭ رەئىسى بولغان شى جىنپىڭنى خىتاينىڭ رەئىسى دېمەستىن، خىتاي كومپارتىيەسىنىڭ باش سېكرېتارى دەپ بۇ تېرمىنلارنى ئۆزگەرتىپ قىلىۋاتىدۇ. نەتىجىدە بۇ خىتاينىڭ يەر شارى ۋاقتى گېزىتىنىڭ تەھرىرى خۇ شىجىڭ، ھازىر ئەركىن ئەكرەم ئەپەندى دەپ ئۆتەپ كەتكەندەك، ئۇمۇ ئامېرىكا ھۆكۈمىتى ھېچ زامان خىتاي كومپارتىيەسىنىڭ خىتايدىكى يېتەكچىلىك ئورنىنى ھەم خىتاي خەلقى بىلەن بولغان مۇناسىۋىتىنى پارچىلىمايدۇ دەپ بىلدۈردى. سىزنىڭچە ئامېرىكا ھۆكۈمىتى نېمە ئۈچۈن ھازىر بۇ خىتاي خەلق جۇمھۇرىيىتى دېمەستىن، خىتاي خەلق كومپارتىيەسى دەپ ھەم شى جىنپىڭنى كومپارتىيەنىڭ سېكرېتارى دېگەن شەكىلدە نۇتۇقلارنى سۆزلەيدۇ؟ بۇ يەردىكى بۇنداق بىر سۆز ئىبارىدە ئۆزگىرىشنىڭ شەكىللىنىشىدە بىر قانچە سەۋەب بار. ئامېرىكا ھۆكۈمىتى مۇشۇ كونگرېستا، تاشقى ئىشلار مىنىستىرىدا ۋە باشقا ئورگانلىرىدىمۇ مۇشۇ ئۆتكەنكى بىر ئىككى يىلدىن بېرى بۇ خىتاينىڭكى تەتۈر تەشۋىقاتىنىڭ قۇربان بولۇپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن، قانداقتۇر بۇ دېموكرات پارتىيىسى يا رېپابلىكان پارتىيىسى يا بۇ ئوڭچى يا سولچى خىتايغا قارشى بۇ سۆز ئىبارىلىرى بولۇۋاتىدۇ دېگەن تەشۋىقاتنىڭ قۇربانى بولماسلىق ۋە ئامېرىكىدىكى بەزى ئىجتىمائىي مەسىلىلەرنى بانا قىلىپ ئۆزىنىڭ ئىشىنى توغرا كۆرسىتىشكە ئۇرۇنۇشى ياكى بولمىسا ھازىرقى ھاكىمىيەتنىڭكى بەزى خەلقئارا سەھنىدىكى سىياسىي رەھبەرلەر بىلەن بولغان توقۇنۇشتىن پايدىلىنىپ، خىتايلارنىڭكى ھېلىقى تەشۋىقاتنى ئىلگىرى سۈرۈشىگە قۇربان بولماسلىق سەۋەبىدىن ۋە توغرا سۆزنى قىلىش سەۋەبىدىن بۇ مەسىلىنىڭ تۈگۈنىنى، مەسىلىنىڭ نېگىزىنىڭ كوممۇنىست پارتىيە ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئىككىنچىدىن، بۇ خىتاينىڭكى ھاكىمىيەت بېشىدا ئولتۇرغان شى جىنپىڭنىڭكى ئۈچ ھوقۇقى بار. بىرسى ئەسكىرىي كومىتېتنىڭكى رەئىسى، كوممۇنىست پارتىيىسىنىڭ باش سېكرېتارى ۋە جۇمھۇرىيەت رەئىسى. ئەمدى بۇنى تىزىپ كەلگەن چاغدا، بۇنىڭ ئەڭ چوڭ ئەمىلى كوممۇنىست پارتىيىنىڭ باش سېكرېتارلىقى. ئەمدى بۇ، ما باشقا غەرب ئەللىرىدىكىدەك، ھېلىقى سايلام بىلەن، دېموكراتىك ئۇسۇل بىلەن جۇمھۇر رەئىسى بولۇپ سايلانغان كىشى بولمىغىنى ئۈچۈن، ئۇنىڭ ئەڭ چوڭ ئەمىلى ۋە ئىدېئولوگىيە يول باشلىغۇچىسىنىڭكى يېتەكچى كۈچى بولغان كوممۇنىست پارتىيىسىنىڭكى سېكرېتارى بولغىنى ئۈچۈن توغرا كەلىمىنى ئىشلىتىش كېرەك دېگەن مەۋقە بار. ئىككىنچىدىن، بۇ CCP دېمەي، CCP، كوممۇنىست پارتىيىگە دىققەتنى بېرىپ، بۇ يەردىكى خىتاي خەلقى بىلەن، خىتاي دۆلىتى بىلەن بۇ ئىدېئولوگىيە مەنبەسىنى ئايرىۋېتىشنىڭ سەۋەبى، بۇ يەردە بىر ئىرقچىلىقنىڭكى ئوتتۇرىغا چىقىپ قېلىشىنىڭ ئالدىنى ئېلىش مەسىلىسى بار. چۈنكى سىلەرنىڭ خەۋىرىڭلار بولغىنىدەك، ھەر قېتىم مۇشۇ خىتاي توغرىسىدا شىكايەت بولغان چاغدا، ھۆكۈمەتنىڭكى بېشىدا ئولتۇرغانلار بولسۇن ياكى كونگرېستىكىلەردىن خىتاينىڭ تەشۋىقات ئورگانلىرى دەرھاللا بۇنى ئىرقچىلىققا باغلايدۇ. ئامېرىكىدا ئىرقچىلىق ئېغىر بولغاچقا، خىتايلارغا قارشى ئىرقچىلىق بولىدۇ دەپ. ئەمدى بۇ يەردە بۇ كوممۇنىست پارتىيىسىنى مەركەز قىلىپ سۆزلىشى بۇنداق بىر بومبىغۇر سەپسەتىگىمۇ مەلۇم دەرىجىدە ئەقىللىق يول بىلەن رەددىيە بېرىدۇ بۇ. ئاندىن كېيىن بۇ يەردە يىغىپ ئېيتقان چاغدا مەسىلىنى تونۇش مەسىلىسى كۆتۈرۈلۈۋاتىدۇ. بۇرۇنقى ھۆكۈمەتلەردە، بۇرۇنقى كونگرېستا، بۇرۇنقى ھۆكۈمەتنىڭ بېشىدا ئولتۇرغانلار ھېلىقى مەسىلىنىڭ نېگىزىنى چۈشەنمىگەنلىكى ئۈچۈن ئومۇمىي سۆزلەپ، ھەم ئۇ خىتاينى ھىمايە قىلىدىغانلارنى، خىتاي خەلقىنى ھەممىسىنى بىر يەرگە ئەكىرىۋالغان بولسا، ھازىرقى بار ھۆكۈمەت، ھازىرقى بۇ يېتەكچى كۈچلەر كوممۇنىست پارتىيىسىگە، مۇشۇ خىتاينىڭكى سىستېمىنىڭ ئىدېئولوگىيە يېتەكچىسى بولۇۋاتقان پارتىيىگە مەركەزلەشتۈرۈش ئارقىلىق خەلقىنى بۇ ۋاقتىدىن ئۆتكەن بىر ئۇيغۇرلارغا ئوخشاش، مەسىلەن، خەلقنىڭكى مىللىي قىرغىنچىلىققا دەپسەندە بولۇشقا، مىللىي قىرغىنچىلىقنىڭ قۇربانى بولۇشقا سەۋەب بولۇۋاتقان بىر پارتىيەنى، بۇ پارتىيەنىڭ غەرب ئەللىرىدىكى دېموكراتىك دۆلەتلەردىكى بىر پارتىيە، نورمال بىر پارتىيە ئەمەسلىكىنى نامايان قىلىش ئۈچۈن مۇشۇنداق ئىشلىتىۋاتقان بىر سۆز ئىبارىلەر دەپ چۈشىنىمەن. ھە، ئەركىن ئەكرەم ئەپەندى، بەزى ئانالىزچىلارنىڭ دېيىشىچە، ئەمدى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىنىڭ ھازىر خىتاي كومپارتىيەسى دېگەننى تولا ئىشلىتىشى ھەم شى جىنپىڭنى كومپارتىيەنىڭ سېكرېتارى دېيىشىدە يەنە خىتاي كومپارتىيەسىنىڭ بىر قانۇنلۇق بىر ئورگان ئەمەسلىكىنى ھەم خىتاي خەلقىنى باشقۇرۇش ھوقۇقىنىڭ يوقلۇقىنى ھەم خىتاي خەلقى بىلەن خىتاي كومپارتىيەسىنى ئىككى خىل ئايرىم شەكىلدە قاراش كېرەك. شۇ سەۋەبتىن بولۇۋاتىدۇ دەپ، يەنى خىتاي كومپارتىيەسىنىڭ قانۇنلۇق ئورنىنى ئۇرۇش ئۈچۈن مۇشۇنداق ئۆزگەرتتى دەۋاتىدۇ. سىزنىڭچە بۇنىڭ قانچىلىكى توغرا؟ مەنچە توغرا تەرىپى بار. خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭكى مۇشۇ پۈتۈن خىتاينى باشقۇرۇش جەھەتتىكى ھەق، يەنى قايسى بىر ھەق بىلەن باشقۇرسا دېگەندە، كوممۇنىست پارتىيىنىڭكى نىزامنامىسىدا بىرسى مۇشۇ تارىخ ۋەزىپىسى دەيدۇ. يەنى تارىخىي ۋىزىيون، مىسسىيون دەيدۇ. ئىككىنچىسى خەلقنىڭ قوللىشى دەيدۇ. تارىخ قانداق بۇنىڭغا بىر مىسسىيون بەردى، بۇنى ھەممىمىز چۈشىنەلمەيمىز ئەمدى. چۈنكى تارىخ بەرمەيدۇ ئەمدى. ئۆزى ئالىدۇ. ئىككىنچىسى خەلقنىڭ قوللىشى دەيدۇ. خەلقنىڭ قوللىشى قايسى خەلق؟ يەنى قانچىلىك خەلق؟ شۇنىڭغا بۇ بىر پارتىيە بىلەن باشقۇرۇۋاتقان خىتاينىڭكى ھازىرقى باشقۇرۇۋاتقان نېمىسى، ھەققى ياكى ھوقۇقى بۇ يەردە بىر گۇمانلىق دەيدۇ. چۈنكى تارىخ ساڭا قانچىلىك بىر مىسسىيون بەردى ۋە خەلق، قايسى خەلق، قانچىلىك خەلق سېنى قوللىدى؟ ئۇنداقتا سېنىڭكى باشقۇرۇش ھوقۇقۇڭ، سالاھىيىتىڭ بۇ يەردە يوق دېگەن گەپ. ئەمدى بۇ غەرب تەرەپتىن قارايدىغان بولساق، مىسالغا، ماۋۇ دېموكراتىك تۈزۈم بىلەن قارايدىغان بولساق، بۇلارنىڭكى باشقۇرۇشى قانۇنلۇق سالاھىيىتى بولمىغان، قانۇنسىز ۋە سالاھىيىتى بولمىغان بىر باشقۇرۇشتۇر. ۋە بۇنداق دەۋلەتلەر كۆپىنچە زامانلاردا دۇنياغا ۋە قالغان بۇ رايون يەرلەرگە زىيان بېرىدىغان ۋە بۇ خەۋپسىزلىككە زىيان بېرىدىغان، تىنچلىققا زىيان بېرىدىغان بىر نېمە، بىر چۈشەنچە بار. مىسال، خەلقئارا مۇناسىۋەتتە دېموكراتىك تىنچلىق نەزەرىيەسى بار. بۇ نەزەرىيەدە ئەمدى دەۋلەتلەر دېموكراتىيە بولغان بولسا، مەيلى بۇ قىممەت قاراش جەھەتتىن بولسۇن، مەيلى ماۋۇ باشقۇرۇش ۋە ئىجرائات جەھەتتىن بولسۇن، دېموكراتىيە بىر تۈزۈم بىلەن باشقۇرۇلغان ۋاقتىدا ئاسان بىر يەرگە جەڭ ئاچالمايدۇ، ئاسان بىرسىگە زىيان بېرەلمەيدۇ. ئەمما مۇشۇنداق دىكتاتور دەۋلەتلەر ئاسان بېرەلەيدۇ دەپ، بۇنىڭكى مەنبەسى، ئەمدى ئىدىيەنىڭ مەنبەسى، ما گېرماننىڭكى بىر فىلوزوف بار، كانتتىن كېلىدۇ ئەمدى. ئەمما خىتاي، بۈگۈن دۇنيادا ئۈچتە ئىككى دەۋلەت دېموكراتىيە تۈزۈمدە. ئۈچتە بىرى دىكتاتور ۋە پادىشاھلىقتا. بۇ دىكتاتورلارنىڭ ئارىسىدا ئەڭ چوڭ دەۋلەت ئەمدى خىتاي بولغاندىن كېيىن، بۇ خىتايمۇ مۇشۇنداق بىر پارتىيىلىك ۋە 80-90 مىليونلۇق بىر پارتىيە بولغاچقا، بۇلارنىڭ دۇنياغا بىر زىيان ۋە دۇنيانىڭ خەۋپسىزلىكىگە زىيان بېرەلەيدىغان ئەھۋالى بارغانسېرى كۆپىيىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا خىتاي بۇ بارغانسېرى بۇ ئىقتىسادنىڭكى كۈچىنىشى بىلەن، ئىقتىسادنىڭ كۈچى بىلەن ھەربىي كۈچىنىمۇ كۈچلەندۈرۈۋاتىدۇ. بۇ ھەربىي كۈچىنى كۈچلەندۈرگەن ۋاقتىدىمۇ نېمە مەقسەت بىلەن كۈچلەندۈرۈۋاتىسەن دېگەن گەپكىمۇ جاۋاب بېرەلمەيۋاتىدۇ. يەنى ئامېرىكىغا قارشى بىز ئۆزىمىزنى قوغدايمىز دەتتى بۇرۇن. يەنى ئىمپېرىيالىست دۆلەتلەرگە قارشى. ھازىر كىمگە قارشى ئەمدى؟ ۋە بەزى بۇ خىتاينىڭكى ئەمەلدارلار بولسۇن بەزىلىرى، بەزى ماۋۇ ھەربىيلەر، گېنېراللارمۇ گەپنى دەۋاتىدۇ، بىز ئەسلىدە مۇشۇ ئامېرىكىغا قارشى دەۋاتىدۇ. ئۇنداقتا ئامېرىكا بۇنىڭدىن ئەنسىرەيدۇ. ھەمدە بۇ 2017دە ماۋۇ پارتىيىنىڭكى 19-قۇرۇلتايدا شى جىنپىڭ بۇنىڭدىن كېيىن قۇدرەتلىك خىتاينىڭكى ئۈچ باسقۇچلۇق بىر ستراتېگىيە پىلانىنى ئېلان قىلدى. مىسالغا، 2020-يىلىدا ماۋۇ نامراتچىلىقنى يوقىتىمىز دەيدۇ. 2035 كەلگەن چاغدا دۇنيانىڭ ئەڭ ئىلغار دۆلىتى بىلەن تەڭ بولىمىز دەيدۇ. 2050 كەلگەن چاغدا دۇنياغا ھاكىم بولىمىز دەيدۇ. بۇ ئامېرىكا بولسۇن ۋە يا باشقا دۆلەت بولسۇن، بۇنى تۇيغاندىن كېيىن چوقۇم ئويلايدۇ. بۇ ھازىرقى ئىقتىسادىي كۈچى بىلەن، ھازىرقى ھەربىي كۈچى بىلەن، ھازىرقى ساھىب بولغان نوپۇس كۈچى، جۇغراپىيە كۈچى ۋە باشقا كۈچلەر بىلەن بۇلار تىنچلىقنى قوغداش ئەمەس، بۇلار خەقنىڭ ئورنىنى ئېلىش ئۈچۈن ئۇرۇشقا ۋە جېدەل چىقىرىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ دەپ چۈشىنىدۇ بۇنى. ئەمما خىتاي ئۆزىنىڭكى بۇنىڭدىكى نېمە ئىش قىلىدىغانلىقىنىمۇ توغرا چۈشەندۈرەلمىگەندىن كېيىن، ھەمدە بۇ خىتاي يۇمشاق كۈچىنى، يەنى ئىدىيە كۈچىنى كۇڭزىنىڭ ئىدىيەسىگە باغلاپ دەۋاتىدۇ. كۇڭزىنىڭ ئىدىيەسى نېمە دېگەن چاغدا، مۇشۇ فېئودال دەۋرلەردە پادىشاھلىق تۈزۈمنى قوغدايدىغان بىر ئىدېئولوگىيە بۇ. ئۇ چىرايلىق گەپلەرمۇ بار كۇڭزىنىڭ دېگەن. ئۇ جەمئىيەتنى، خەلقنى ھېلىقى ياتىشتۇرۇش ۋە ئۇلارنى جىمىقتۇرۇش ئۈچۈن دەيدىغان گەپ. ئەمما ئەسلىندە ئاشۇ دىكتاتورلۇق بىر ھاكىمىيەتنى قوغداپ قېلىش. بۇنىڭغا قاراپمۇ خەلقمۇ ئويلايدۇ، بۇ خىتاي نېمە ئىش قىلماقچى؟ ھازىر مىسالغا خەلقئارادا بۇ ئامېرىكا دېموكراتىيە دۆلەت تۇرۇپ دۇنياغا مۇشۇنچىلىك بىر نېمە، دەرد ئەكەلگەن بولسا، دىكتاتور بولغان بىر خىتاي بۇ دۇنياغا نېمىلەرنى ئەكېلەر دېگەن بىر ئەنسىرەشمۇ ھەم خىتاينىڭكى قوشنا دۆلەتلەردە ھەمدە دۇنيادا مۇشۇ دۇنيانىڭ ئەڭ چوڭ دۆلەت بولغان ئامېرىكا باشتا بۇنى ھېس قىلالايدۇ. بۇ سەۋەبتىن تۈپەيلى كېچىكتى ئەسلىندە. ئەسلىندە مۇشۇ جورج بۇشنىڭكى ھاكىمىيىتى ۋاقتىدا باشلىغان ئەسلىندە. 2001نىڭكى 1-ئايدىن كېيىن باشلىغان، 4-ئاينىڭ 1دە خىتاي بىلەن بۇ ئايروپىلاننى چۈشۈرۈۋېلىپ، ئۇ جېدەللەر چىقتى. 11 سېنتەبىر ۋەقە بولمىغان بولسا، جورج بۇشنىڭكى ۋاقتىدا باشلاتتى بۇ ئىش. ئوبامانىڭ ۋاقتىدىمۇ بىراز باشلىدى، ئەمما ئوباما ئۇنى قاتتىق چىقالمىدى. 2014تە نيۇ يورك تايمسقا بەرگەن بىر نېمىدە، نۇتۇقتا خىتاي 30 نەچچە يىلدىن بېرى پۇل تۆلىمەي بىزنىڭكى ماشىنىغا ئولتۇرغان بىر دۆلەت. بۇنىڭدىن كېيىن بۇنى تۈزىتىش لازىم دەيدۇ. ئەسلىندە بۇ كېيىنكى مۇشۇ 15-20 يىلدىن بېرى ئامېرىكا بىلىدۇ، ئەمما خەلقئارا ۋەزىيەت ئۇنىڭغا بىر ئىمكان بەرمىگەچكە قىلالمىدى. ھازىر بۇ ئىمكانلار كېلىۋاتىدۇ ۋە ئاخىرىدا خىتاينىمۇ مۇشۇ نېمە، ئۆزىنىڭكى بىر رەقىب، ستراتېگىيە رەقىب دەپ كۆرۈپ، ھازىر مۇشۇ سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ تەبىئىي بىر ئەھۋال، چۈنكى بۇ دۆلەت بولغاندىن كېيىن دۆلەتنىڭ مەنپەئەتىنى قوغداشقا توغرا كېلىدۇ. قوغدىمىساڭ، دۆلەتنىڭ نىزامنامىنىڭكى ئەڭ باشتىكى بەش ماددىغا خىلاپ قىلغان بولىسەن. ئۇ ۋاقتىدا شۇ خىتايغا قارشى چىقىش ھەم سىياسىي جەھەتتىن، ھەم قانۇنىي جەھەتتىن، ھەمدە ماۋۇ دۆلەت مەنپەئەتى جەھەتتىن توغرا تەرەپ، توغرا بولىدۇ. خىتاي ئۈچۈنمۇ ئۆز جەھەتتىن دېگەندە توغرا بولىدۇ، ئەمما بۇنىڭدىن كېيىن ئەمدى بۇ مەسىلىنى قانداق تەھلىل قىلىمىز؟ ھازىرچە بىراز قىيىن ئەمدى. تەرەققىياتقا قارايمىز ئەمدى. نۇرىيە ئەپەندى، بۇ مۇشۇ ئەركىن ئەكرەم ئەپەندى دېگەندەك، ئۆتكەنكى يەتتە-سەككىز ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى ھېسابتا خىتاي ھۆكۈمىتىنىڭ، مەسىلەن، بۇ ھەرىكەتلىرىنىڭ، نىيەتلىرىنىڭ قانداقلىقىنى بەزىلىرى بىلگەن تەقدىردىمۇ، ئۇلار بىۋاسىتە خىتاي ھۆكۈمىتىگە قارشى بۇ خىل سىياسەتنى يۈرگۈزۈشنىڭ ئورنىغا، 30-40 يىل مابەينىدە ئوخشاش بىر خىل سىياسەتنى ھېسابتا خالاپ-خالىماي ماڭدۇرغان بولدى بۇ سىياسەتنى. ئەمما پىرېزىدېنت ترامپ چىققاندىن كېيىن بۇ سىياسەت ئۆزگەردى. ئەلۋەتتە، پىرېزىدېنت ترامپ چىقىشىغا ئۈلگۈرۈپ، خىتاي ھۆكۈمىتىمۇ 1 مىليوندىن 3 مىليونغىچە ئۇيغۇر باشلىق قالغان تۈركىي مۇسۇلمان خەلقلەرنى لاگېرغا سالغان بولدى. سىزنىڭچە بۇ ئۇيغۇر مەسىلىسىنىڭ ھەمدە بۇ ئامېرىكىنىڭ بۇ سىياسىتىنىڭ ئۆزگىرىشىدە قانداقراق بىر رول ئوينىدى؟ بۇ يەنە ئاباي دېگەندەك، خىتاي ھاكىمىيىتىنىڭ قانداق بىر ھاكىمىيەت ئىكەنلىكىنى تونۇش ئۈچۈن، بۇ يەردە بىر نەچچە ئامىللار سەۋەب بولدى دەيمەن. بۇنى ئىنگلىزچە ترىگگېر دەيدۇ. بىرسى مۇشۇ 3 يىلدىن بېرى داۋام قىلىۋاتقان يېڭى دەۋردىكى كونسېنترېيشن كەمپ مەسىلىسى، جازا كامپى. ئەمدى بۇ تارىخ ئوقۇغان، تارىختىن خەۋىرى بار كۆرۈرمەنلەر ۋە جامائەت بۇ قايتا تەكرارلانمايدۇ دېگەن سۆزنىڭ مەنىسىنى بىلىدۇ. ئامېرىكىلىقلار ئۈچۈن ناھايىتى بىر چوڭقۇر مەنىسى بار بىر سۆز. چۈنكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا شۇنچىلىك كۆپ يەھۇدىيلارنىڭ ۋە باشقا ناتسى جېرمانىيەگە قۇربان بولغانلارنىڭكى قۇربان بولۇشىغا شۇ ۋاقتىدا ئامېرىكىنىڭ قاتتىق جىددىي پوزىتسىيەدە بولمىغان دېگەن تەنقىدلەر بولۇۋاتقان مۇشۇنداق بىر دۆلەت بولغىنى ئۈچۈن، خەلقىگە بۇ ھېچقانداق بىر شەخس دىنىي ياكى مىللەت سەۋەبىدىن بۇنداق قىرغىنچىلىققا مۇپتىلا بولمايدۇ دەپ تەربىيەلىگەن مۇشۇنداق بىر مائارىپ سىستېمىسى بولغىنى ئۈچۈن، بۇنى ئاڭلىغان ئادەملەر دەرھال بۇنىڭغا ناھايىتى سەلبىي، چۆچۈش مۇنداق نۇقتىسى بىلەن ئىنكاس قايتۇرغان. بۇ بىر تەرىپى. ئىككىنچى تەرىپى، بۇ ئامېرىكا ھۆكۈمىتى ئۆتكەن يىلىدىن بېرى بۇ تېمپېراتۇرىنى يۇقىرىلاتقاننىڭ ئىپادىلىرىنى كۆرۈۋاتىمىز خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىدە. بۇلار خىتايغا، مەن ھۆكۈمەتكە كىرىشنىڭ ئالدىدىكى پوزىتسىيەلىرىگە قارايدىغان بولساق، بۇ خىتاي ھاكىمىيىتىگە بىر پۇرسەت بېرىش. بۇلارنى تالادا قاتتىق تەنقىد قىلماسلىق، ئېنكارېجمېنت دەيمىز، رىغبەتلەندۈرۈپ، ئابايا دوكتور ئەركىن ئەكرەم دېگەندەك بەزى قىلمىشلىرىنى ئىسلاھات قىلىشلىرىنى تەشەببۇس قىلغان بولسىمۇ، بۇنىڭغا قۇلاق سېلىنمىدى. ئۇنىڭدىن كېيىن بۇ خوڭكوڭ مەسىلىسى چىقتى. ئۇنىڭدىن كېيىن بۇ تىجارىي مەسىلىدە ئىلگىرىلىمەسلىك ئوتتۇرىغا چىقتى. ئەمدى ھازىر بۇ ۋىرۇس چىقتى. بۇ يەردە بىر پاكېت، بىر مۇنداق بىر پەكىجگە ئوخشاش بىر ۋەزىيەت شەكىللەندى. ئەمدى بۇنى يىغىپ ئېيتقان چاغدا، مۇشۇ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان مۇشۇ باستۇرۇش سىياسىتى، ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان مۇشۇ قىرغىنچىلىق سىياسىتى، خوڭكوڭنىڭكى دېموكراتىيە تۈزۈلمىسىنى بەربات قىلىشى، ئۇنىڭدىن كېيىن بۇ رايون خاراكتېرلىك بىخەتەرلىك مەسىلىلىرىدە ناھايىتى ئاگرېسسىۋ پوزىتسىيەگە ئۆتۈشى، خەلقئارا دىپلوماتچىلىق ۋاسىتىلەردىن پايدىلىنىپ، ئىقتىسادىي ئەۋزەللىكىدىن پايدىلىنىپ، ئامېرىكىغا قارشى كۈچ توپلاشلىرى، ئۇنىڭدىن كېيىن بۇ ئامېرىكىدا جامائەتچىلىك ئارىسىدا سەلبىي كۆز قاراشنىڭ ئۇلغىيىشىغا ئەگىشىپ، بۇ ھۆكۈمەت مۇشۇنداق قاتتىق پوزىتسىيەدە تۇرۇشقا مەجبۇر بولدى دەپ ئويلايمەن. ئەمدى مۇشۇ لوپا ئەينەك بىلەن قارايدىغان بولساق، ئۇيغۇر ۋە خوڭكوڭلۇقلارغا بولغان مۇئامىلىسىدىن بىر ئىجتىمائىي بىر غۇلغۇلا، ئىجتىمائىي بېسىم ھۆكۈمەتكە شەكىللىنىۋاتىدۇ كۈندىن كۈنگە. ئەركىن ئەكرەم ئەپەندى، بۇ ھازىر ئەمدى ئامېرىكىنىڭ 40 يىلدىن ياقى بېسىپ كەلگەن خىتايغا بىلەن چىرايلىق ئۆتۈش، خىتايغا ۋاقىت بېرىش، خىتاينى ئۆزىنىڭ قوينىغا ئېلىش سىياسىتى ھېسابتا پومپېئونىڭ نۇتۇقى بىلەن ئاخىرلاشقان بولدى. مەيلى ئامېرىكا يېڭى ئېلان قىلغان بۇ سىياسەتنى سوغۇق ئۇرۇش دەپ بەزى ئانالىزچىلار ئېلان قىلسۇن ۋە ياكى رېژىمنى ئۆزگەرتىش دەپ بىلدۈرسۇن، ھازىر ئەمدى ئامېرىكىنىڭ ئومۇميۈزلۈك سىياسىتى خىتايغا قارشى بىر سىياسەت بولدى. پومپېئومۇ نۇتقىدا ئامېرىكا باشلىق غەرب ھەم ئەركىن دۆلەتلەرنىڭ بىرلىكتە خىتاي كومپارتىيەسىنى ئۆزگەرتمىسە، خىتاي كومپارتىيەسى غەربنى ئۆزگەرتىدىغانلىقىنى جاكارلىدى. سىزنىڭچە، بۇ ئۇيغۇرلار ئۈچۈن، ئۇيغۇر تەشكىلاتلىرى ئۈچۈن بۇ بىر يېڭى بىر پۇرسەتمۇ؟ مەنچە 100 يىلنىڭكى پۇرسىتى دەپ كۆرىمەن. چۈنكى بۇنداق پۇرسەتلەر 100 يىلدا بىر كېلىدۇ، بولۇپمۇ ئۇيغۇرلاردەك بىر خەلق ئۈچۈن بۇ ناھايىتى چوڭ بىر پۇرسەت. بۇ پۇرسەتنىڭ كېلىشى تەبىئىي سەۋەبلەرمۇ كۆپ، بەي نۇرى ئەپەندىمۇ دەپ ئۆتەپ كەتتى. بۇنىڭ بىرسى مۇشۇ ھازىرقى خەلقئارا ۋەزىيەت، يەنى خىتاي بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىندىكى بۇ مەنپەئەت توقۇنۇشلۇق. ئىككىنچىسى، بۇ خەلقئارادىكى ئىنسان ھەقلىرى ۋە مۇشۇ قىممەت قاراشلارغا ساھىب بولغان ۋە بۇنى گەۋدىلەندۈرگەن تەشكىلاتلارنىڭكى تىرىشچانلىقى. مىسالغا، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىغا راپور قىلىشى، ئۆزلىرى راپورنى ئېلان قىلىشى دېگەندەك. ئۈچىنچىسى، ئەمدى ئۇيغۇر تەشكىلاتلارنىڭكىمۇ تىرىشچانلىقىمۇ بار. شۇنىڭ بىلەن بۇ سەۋەبلەر ھەممىسى بىر نۇقتا، بىر دەۋرگە كېلىپ قالغاچقا، مۇشۇنداق بىر ئەھۋال پەيدا بولۇپ قالدى. بولمىسا مۇشۇ 1949دا شەرقىي تۈركىستاندىكى بەزى رەئىسلەر، لىدەرلەر چەت ئەلدە مۇشۇ داۋانى خەلقئارا سەھنىگە ئەچىقىپ، خەلقئاراۋىلەشتۈرىمىز دەپ تىرىشقان. ئەمما ھېچ بولمىدى. يەنى 49دىن بۈگۈنگىچە تېخى 70 نەچچە يىل ئۆتۈپ كەتتى، بولمىدى. ئەمما ھازىر بولۇپ قالدى. ئەمدى تەشكىلاتلار بۇندىن قانداق پايدىلىنىش مەسىلىسى بار ئەمدى. ئەمدى بۇ تەشكىلاتلار بىر دەۋلەت ئەمەس. دەۋلەتنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىقى بولىدۇ، ئۇلارنىڭكى think tank، نېمە، چۈشەنچە ئامبىرى بولىدۇ دېگەندەك نەرسىلەر ياردەم قىلالايدۇ، ئەمما بۇ كۆپىنچە ئۇيغۇر تەشكىلاتلار دەرنەك نېمىدە، سالاھىيىتىدە. ئەمما شۇنداق تۇرۇقلۇقما خەلقئارا سەھنىلەردە بەزى پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن بۇ ئۇيغۇرلارنىڭ، بەزى ئۇيغۇرلار ياشاۋاتقان دەۋلەتلەردە مۇھىم نېمە، روللارنى ئېلىۋاتىدۇ. مىسالغا، نۇرى ئەپەندىنىڭكى كومىسسار بولۇشى ۋە باشقىلىرى دېگەندەك. شۇنىڭغا بۇ پۇرسەتنى قاچۇرۇپ قويغان تەقدىردە، ئۇ زامان بۇ 100 يىللىق پۇرسەتمۇ كېتىپ قالىدۇ دېگەن گەپ. تارىختىمۇ ئۇيغۇرلار نۇرغۇن پۇرسەتلەرنىمۇ قاچۇرغان. ئۇ كۈنكى شارائىتلار، بۈگۈنكى شارائىتلار ئوخشىمايدۇ، ئەمما بۈگۈنكى ئاڭلىق ئادەملەر كۆپرەك، ئوقۇغان ئادەملەر كۆپرەك، ئۇنىۋېرسىتېت پۈتتۈرگەن ئادەملەر كۆپرەك بۇرۇنقىغا قارىغان چاغدا. شۇنىڭغا بۇ پۇرسەتنى تۇتالايدۇ دەپ ئويلايمەن. نېمە ئۈچۈن تۇتۇش لازىم دېگەندە، چۈنكى يارىتىلغان ۋەزىيەتلەر قانداق يارىتىلغان بولسا، شۇنداق يوقايدىغان ئەھۋالمۇ بار. مىسالغا، ئامېرىكا خىتاينىڭكى ھازىرقى بۇ مەنپەئەت توقۇنۇشلۇق ياكى بۇ ئىستراتېگىيە رىقابەتتە بىر قانچە نەتىجە بولۇشى مۇمكىن. مىسالغا، ئامېرىكا خىتاي بىلەن مۇشۇنداق ئەپلىشىپ ماڭغان ۋاقتىدا، ما غەربنىڭكى گېپى بىلەن، قارىپ سۇندۇرالمىغان قولنى مۇنداق قول ئېلىشسە دەيدۇ. بۇ رومانىڭكى، روما دەۋلىتىنىڭكى بىر ئادىتى، يەنى يېڭەلمىگەن دۈشمەن بىلەن دوستلىشىش. ۋاقتىدا بۇ ۋەزىيەت ئۆزگىرىدۇ. مىسالغا، ئامېرىكا خىتايغا تاقابىل تۇرالمىدى. ۋەزىيەت يەنە ئۆزگىرىدۇ. ۋاقتىدا يەنە بولمايدۇ. ئامېرىكا خىتاينى ئەگەردە تەسلىم قىلىپ ئالغان بولسا، ئۇ ۋاقتىدا يەنە پۇرسەت داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا پۇرسەت، مۇشۇ پۇرسەت قانچىلىك ئىش قىلىۋالغان بولسا، شۇنچىلىك بىر پايدىسى قالىدۇ. مىسالغا، ھازىر ئامېرىكىدىن چىققان ئۇيغۇر ئىنسان ھەقلىرى سىياسىي قانۇنى مىسالغا. ھازىر مۇشۇ نېمىدە تېخى داۋام قىلىۋاتقان مۇشۇ مەجبۇرىي ئەمگەكنى تەنقىد قىلىش ئۇ نېمىسى، قانۇنى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ خەلقئارا مۇستەقىل سوتلاردا خىتاينى مۇشۇ شەرقىي تۈركىستاندا ئىرقىي تازىلاش ياكى ئىرقىي قىرغىنچىلىق قىلغانلىقىنى ئەگەردە مۇشۇنىمۇ قىلالىغان بولسا، ھەمدە مۇشۇنىڭ بىلەن بىرلىكتە باشقا بەزى قانۇنلارنى چىقىرالىسا، قانۇن جەھەتتىن، سىياسىي جەھەتتىن، دىپلوماسىي جەھەتتىن مۇشۇ ھازىرقى قازانغانلارنى، ھازىرقى ئۇتۇقلارنى قانداق مۇقىملاشتۇرۇش مەسىلىسى بار ھازىر. شۇنىڭغا ھازىر كېچە-كۈندۈز تىرىشىدىغان ۋاقىت، پۇرسەت قاچمىسۇن. قاچمىسا مەيلى ئەمدى، قېچىپ قالسا ئەمدى زىيان تارتىدىغان گەپ. شۇنىڭغا مۇشۇ پۇرسەتنى قاتتىق ۋە چىڭ تۇتۇش لازىم دەپ ئويلايمەن مەن. نۇرى ئەپەندى، بۇ ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى پومپېيو بۇ خىتايغا قاراتقان يېڭى سىياسەت نۇتقىنى ئېلان قىلغاندىن كېيىنلا، ئامېرىكا ھۆكۈمىتى خىتاينىڭ ھيۇستوندىكى كونسۇلخانىسىنى تاقاشقا بۇيرۇق قىلدى، 3 كۈننىڭ ئىچىدە. خىتاي ھۆكۈمىتى ئۇنى تاقىغان بولدى. ئۇنىڭغا جاۋابەن خىتاي ھۆكۈمىتى ئامېرىكىنىڭ چېڭدۇدىكى كونسۇلخانىسىنى تاقا دېدى، ئۇ تاقالدى. ھازىر ئەمدى بۇ ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئەمدى خىتايغا قارشى ئېلىپ بارغان تۇنجى باشلىنىشى دەپ قارىساق بولامدۇ؟ ئاشۇنداق قاراشمۇ مۇمكىن. ئەمدى بۇ يەردىكى بۇ ئەلچىخانا، كونسۇلخانا تاقاش مەسىلىسى كەلگەن چاغدا، كۆپىنچىلەر بۇنى ھېلىقى خىتاينى ئۇرۇشنىڭكى بىر ئاساسىي نېمىسى كۆرۈۋالغاندەك ئاشۇنداق چۈشەنچىلەرنى بېرىۋاتىدۇ. بولۇپمۇ ھازىرقى ھۆكۈمەتنىڭكى تاشقى سىياسىتىنى قوللىمايدىغانلار، تەنقىد قىلىدىغانلار كۆپرەك. ئەمدى بۇ خىتاي ھاكىمىيىتىگە بىر ھېلىقى talking point دەيمىز، تەشۋىقات ماتېرىيالى بولۇپ بېرىۋاتىدۇ. ئەمدى بۇ يەرگە قارايدىغان بولساق، بۇ دىپلوماتىك مۇناسىۋەتتە دۆلەتلەرنىڭ ئارىسىدا بىر ئەلچىخانىسى، ئاندىن كېيىن بىر قانچە كونسۇلخانىسى بولىدۇ. ئەمدى ماۋۇ كونسۇلخانىنىڭ سانى ئىككىلى دۆلەتتە ئوخشاش مىقداردا بولۇشى كېرەك. ئامېرىكىنىڭكى خىتايدىكى كونسۇلخانا سانى خىتاينىڭ ئامېرىكىدىكى كونسۇلخانا سانىدىن ئاز. ئۇنىڭدىن باشقا، ئامېرىكىنىڭكى دىپلوماتىك خادىملىرى خىتاينىڭكى دىپلوماتىك خادىملىرىدەك خالىغان يىغىنلارغا بېرىپ، خالىغان ئۆلكىلەرگە بېرىپ، خالىغان شتاتلارغا بېرىپ قىلالمايدۇ. بۇ يەردىمۇ ھېلىقى تەڭپۇڭسىزلىقتىن باشقا ئادالەتسىزلىك ئەھۋالىمۇ ناھايىتى ئېغىر. ئەمدى بۇ خيۇستون كونسۇلخانىسىنىڭ تاقىلىشىنىڭكى چوڭ سەۋەبلىرىنىڭ بىرى، بۇنى بۇ خىتاينىڭ ئامېرىكىدىكى جاسۇسلۇق ھەرىكىتىنىڭكى بازىسىغا ئايلاندۇرۇۋالغان بىر مەسىلە بار. بۇ يەردە ئامېرىكىدا بەلكىم ياشايدىغانلار بۇنى ياخشى بىلىشى مۇمكىن. ئامېرىكىنىڭ مۇشۇ راك كېسەل تەتقىقات ئورگىنىنىڭ ئەڭ چوڭى خيۇستوندا. ئۇنىڭدىن كېيىن بۇ يېقىندىن بېرى مۇشۇ 1000 تالانت سەۋەبىدىن ئامېرىكىدىكى نۇرغۇن خىتايغا باغلانتىسى بار پروفېسسورلار، ئۇنىڭدىن كېيىن تەتقىقاتچىلارنىڭ مۇشۇ قانۇن تورىغا كىرىپ قېلىۋاتقان ئەھۋاللىرى كۆرۈلۈۋاتىدۇ، تەكشۈرۈلۈۋاتىدۇ. مەن ئەمدى بۇنىڭ تەپسىلاتىنى تازا بىلمەيمەن. لېكىن مېنىڭ بىلىشىمچە، مۇشۇ ئاباي يۇقىرىغا ئېيتقاندەك، بۇ باراۋەرسىزلىك، تەڭپۇڭسىزلىق، ئادالەتسىزلىك مەسىلىسى ۋە ئەڭ مۇھىمى بۇ كونسۇلخانىنىڭ مۇشۇ جاسۇسلۇق ھەرىكىتىگە، ئامېرىكىنىڭكى تېخنىكا جەھەتتە ئۈستۈنلۈكىنى ئاجىزلاشتۇرۇشقا ئېلىپ بېرىۋاتقان ھەرىكەتكە، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىدىكى بەزى مۇشۇ سىياسىي پائالىيەتچىلەرنى كۆزىتىدىغان، ئۇلارنىڭ ھەرىكەتلىرىنى دوكۇمېنتلاشتۇرۇپ خىتايغا رېپورت قىلىدىغان مۇشۇنداق ئەھۋاللارنىڭمۇ مۇشۇ كونسۇلخانىلارنى مەركەز قىلىۋاتقان سان فرانسىسكودىكى، مەسىلەن، خيۇستوندىكى مۇشۇنداق ئەھۋاللار بار. ئەمدى شۇڭا بۇنى پەقەت مۇشۇ خىتايغا قارشى بىز سېنىڭ قىلىۋاتقان قىلمىشلىرىڭنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز، بۇنىڭغا يول قويمايمىز، ئارقاڭغا چېكىنىشىڭ كېرەك دېگەن بېشارەتنى بېرىدىغان ۋاسىتىلىرىنىڭ بىرى دەپ كۆرۈش مۇمكىن. ئەركىن ئەكرەم ئەپەندى، ئامېرىكا ھۆكۈمىتى بىلەن سابىق سوۋېت ئىتتىپاقى 1945-يىلدىكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن بۇلار يېڭى سوغۇق ئۇرۇشىغا كىرىپ، تاكى 1991-يىلغىچە ئاخىرىدا سوۋېت ئىتتىپاقىنىڭ يىمىرىلىشى ھەم پارچىلىنىشى، شۇنىڭ بىلەن بىردەك، ئۇيغۇرلار بىلەن قېرىنداش بولغان قازاق، قىرغىز، ئۆزبەك، تۈركمەن مىللەتلەر ئۆزىنىڭ مۇستەقىل دۆلىتىگە ئىگە بولغان بولدى. سىزنىڭچە، ھازىر ئەمدى ئامېرىكىنىڭ بۇ يېڭى سىياسىتىنىڭ ئۆزگىرىشى، مەيلى ئۇنى خىتاينى قورشاۋغا ئېلىش دەپ قارامدۇق ۋە ياكى رېژىم ئالماشتۇرۇش دەپ قارامدۇق، ئەگەر خىتايدا چوڭ بىر ئۆزگىرىش بولاپ، بۇ يېڭى سوغۇق ئۇرۇشتا خىتاي ھۆكۈمىتى مەغلۇپ بولسا، سىزنىڭچە ئۇيغۇرلارغا شۇ پۇرسەت، قازاق، قىرغىز، ئۆزبەك قېرىنداشلارغا كەلگەن شۇ پۇرسەت ئۇيغۇرلارغىمۇ كېلەرمۇ؟ بۇ تامامەن ئوخشىمايدۇ ئەمدى. سوۋېتلار ئىتتىپاقى ۋاقتىدا ئەبەي دېيىلگەن دۆلەتلەر، ئۇلار ئىتتىپاقداش دۆلەتلەر بىرلەشكەن. ھەمدە بۇ رۇس بولمىغان مىللەتنىڭ سانىمۇ كۆپ ئەمدى. شۇنىڭغا ئۇلار ھېلىقى يىقىلغان ۋاقتىدا تۆكۈلۈپ چۈشىدۇ. خىتاي يىقىلسا، شۇ مەركەزدىن باشلاپ يىقىلىدۇ. كۆپىنچە مۇشۇ تارىخقا قارايدىغان بولساقمۇ، ئەڭ ئاخىرىدا مانچۇر ئىمپېرىيەسىمۇ يىقىلغان چاغدا شۇ مەركەزدىن باشلاپ يىقىلىدۇ. مەركەز يىقىلغان ۋاقتىدا باشقا بىر شەكىل ئوتتۇرىغا چىقىدۇ. نېمە دېگەندە، ئاۋۇ ئۆلكىلەر ئۆز ئالدىغا مۇستەقىل ۋە يېرىم مۇستەقىل بولۇۋالىدۇ. ئۇنداقتا مۇشۇ ئۆز ۋاقتىدا مۇشۇ ياڭ زېڭشىن بولسۇن، شېڭ شىسەيگىچە بولسۇن، بۇلار ئاشۇنداق ئۆز ئالدىغا مۇستەقىل ۋە يېرىم مۇستەقىل بولۇۋالغانلار. ئۇنداقتا خىتاينىڭ مەركىزىندە مۇشۇنداق بىر چۆكۈپ كېتىشنىڭ ئېھتىمالى بار، يوق ئەمەس. ئەبەي دېيىلگەندەك پارتىيىنىڭ ئىچىدە ئۇرۇش جېدەل چىقىپ قالسا، ئەمدى باشقۇرالمايدىغان بىر ھالىغا كېلىپ قالسا، ھەمدە ھازىرقى خىتاينىڭكى تۈزۈمىدە پۈتۈن، نۇرى ئەپەندىم دېگەندەك، پۈتۈن ھوقۇقلار مۇشۇ شى جىنپىڭدا. شى جىنپىڭدا بىر چاتاق چىققاندىن كېيىن، بۇ ھوقۇقنى قانداق ئىشلىتىش مەسىلىسى بار ھازىر. باشقا دۆلەتلەرگە ئوخشىمايدىغان بىر ئەھۋال بار. مىسالغا، خىتايدا مۇشۇ سىچۈەندە، ۋېنچۈەندە يەر تەۋرىگەن ۋاقتىدا باش مىنىستىرى ۋېن جياباۋ ئەسكەرنى ۋە ساقچىنى چاقىرىپ ئەكېلەلمىدى. چۈنكى ھوقۇقنىڭ ھەممىسىنى ئاشۇ ئۈست تەرەپتە ئېلىۋالغاندا. ئاشۇنداق بىر ئەھۋال بار. بىر چاتاق بىر ئىش چىقىپ قالسا، تۆكۈلۈپ كېتىشىنىڭ ئېھتىمالى بار. ئەمدى شەرقىي تۈركىستاندا قانداق بولىدۇ دېگەن ۋاقتىدا، ئەمدى شەرقىي تۈركىستاندا خىتاينىڭكى ئەسكىرى بار، بىڭتۈەن بار، شۇ بار، بۇ بار. بۇلار ئەگەردە ئۆز ئالدىغا ئاشۇنداق بىر ھاكىمىيەتنى تۇتۇۋالسا، خۇددى شېڭ شىسەيدەك ۋە ياڭ زېڭشىننىڭكى بولغاندەك ئەھۋاللار بولۇشى مۇمكىن. ئۇنداقتا مۇشۇنداق بىر تەرەققىياتقا ئۇيغۇر تەشكىلاتلار ھازىردىن باشلاپلا بۇنىڭ تەييارلىقىنى قىلىشى لازىم. ئىدىيە جەھەتتىن بولسۇن ۋە بەزەن فىزىكىي جەھەتتىنمۇ بۇنىڭ تەييارلىقى بولۇشى لازىم دەپ ئويلايمەن. ئەگەر خىتايلار شۇنداق قىلسا، خەلقئارا ئۇنامدا، مەسىلەن، بىڭتۈەننىڭ ياكى خىتاي ئەسكەرلىرىنىڭ ئۆز ئالدىغا ئۇ يەردە مۇستەقىللىق جاكارلاپ ياكى يېرىم مۇستەقىللىق جاكارلىشىغا ئامېرىكا باشلىق غەرب ئەللىرى قاراپ تۇرامدۇ ئۇنى؟ ئەگەردە مۇشۇ قان تۆكۈلمىگەن بولسا، ئاشۇنداق ئۇرۇش جەڭ بولۇپ كەتمىسە، خەلقئارا ئەمدى بۇنىڭغا قول سېلىشى بەك، ئىمكانى بەك تۆۋەن. ئەمما ئەشەدە قان تۆكۈلۈپ، ئۇ بۇ بولغان ۋاقتىدا قول سېلىشنىڭ ئېھتىمالى بار. ئەگەردە ھازىردىن باشلاپلا بەزى دۆلەتلەر خىتاينى ئەمدى بەرىبىر ئادەم قىلالمىغاندىكىن بۇنى چۈشۈرۈۋېتەيلى دەپ ئاشۇنداق نىيىتى بولغان بولسا، ئاشۇنداق جەرياندا بۇلار يەنە قول سالالايدۇ. ھەمدە ئۇ ۋاقىتلاردىمۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن بىر قارار ئېلىپ، شەرقىي تۈركىستاننى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى ھىمايە ئاستىغا ئېلىش دېگەندەك بىر قارارنى ئالالىسىمۇ، يەنە ئاشۇ قوغدىيالايدۇ. يەنى مېنىڭكى ئىدىيە جەھەتتىن ۋە پىلان جەھەتتىن تەييارلىق قىلىش دېگىنىم مۇشۇ ھەر ئېھتىمالغا قارشى بىر تەييارلىقىنى قىلىش. مىسالغا، ھازىردىن باشلاپلا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر ھىمايىسىگە ئېلىش. ئۆتكەندىمۇ ماۋۇ ئېيپاك دېگەن ماۋۇ خىتايغا قارشى خەلقئارا پارلامېنتلار ئىتتىپاقىنىڭكى چىقارغان مۇشۇ نېمىدە، دوكلاتتىمۇ مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەردە بىر قارار چىقىرىپ، بۇلارنى قوغداش لازىم دېگەن بىر نېمىمۇ بار، تەلەپمۇ بار. ھازىردىن باشلاپلا ئۇنى قىلىش لازىم. ھەمدە شەرقىي تۈركىستاننىڭ بىر مۇستەملىكە رايون بولغانلىقىنى، ئىشغال قىلىنغان بىر رايون بولغانلىقىنى، ھازىردىن باشلاپلا خەلقئارا قانۇن جەھەتتىن ئەگەردە بۇنى قوغدىيالىسا، ئۇ ۋاقتىدا شۇنداق بىر ئەھۋال چىقىپ قالسا، ئەبەقە دېگەندەك خىتاي مەركەزى چۆكۈپ، ئۆلكىلەر ئۆز ئالدىغا شۇنداق بولۇپ كەتكەن ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن خەلقئارا قول سالالايدۇ ۋە بەزى دۆلەتلەرمۇ قول سالالايدۇ. ئەگەردە ھېچ تەييارلىق بولماي قالسا، ئۇ ۋاقتىدا پۇرسەتلەر كېلىپ كېتىپ قېلىشى مۇمكىن، چۈنكى پۇرسەتلەر شۇ تەييار بولغان ئادەمگە يارايدۇ. رەھمەت، نۇرى ئەپەندى، ئەركىن ئەپەندى، بۈگۈنكى بۇ ئالاھىدە سۆھبەتكە قاتنىشىپ بەرگىنىڭلارغا. رەھمەت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. كۆرۈپ بەرگىنىڭلارغا كۆپ رەھمەت. كېلەر قېتىم كۆرۈشكىچە خۇش ۋاقىت بولۇڭ.